अस्सलामुअलैकुम सामीन। 6 ज़िलहिज्जा और 25 जून है। आज की ख़बरों की शुरुआत दोहा कतर के साबिक़ इमाम कारी मोहम्मद सलमान मुज़फ़्फ़रनगरी की तिलावत कलाम पाक से की जा रही है। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। यसअलूनका अनिल अनफ़ाल क़ुलिल अनफ़ालु लिल्लाहि वर्रसूल। माशाअल्लाह। फत्तक़ुल्लाह वअस्लिहू ज़ात बैनिकुम वअतीअुल्लाह वरसूलहू इन कुन्तुम मुअ्मिनीन। माशाअल्लाह। फत्तक़ुल्लाह वअस्लिहू ज़ात बैनिकुम वअतीअुल्लाह वरसूलहू इन कुन्तुम मुअ्मिनीन। इन्नमल मुअ्मिनून अल्लज़ीना इज़ा ज़ुकिरल्लाहु वजिलत क़ुलूबुहुम। माशाअल्लाह। वइज़ा तुलियत अलैहिम आयातुहु ज़ादतहुम ईमाना वअला रब्बिहिम यतवक्कलून। वइज़ा तुलियत अलैहिम आयातुहु ज़ादतहुम ईमाना वअला रब्बिहिम यतवक्कलून। माशाअल्लाह। الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. ما شاء الله. حياك الله. الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. أولئك
لهم درجات عند ربهم ومغفرة ورزق كريم. ما شاء الله. لهم درجات عند ربهم ومغفرة ورزق كريم. كما أخرجك ربك من بيتك بالحق وإن فريقا من المؤمنين لكارهون. سبحان الله. كما أخرجك ربك من بيتك بالحق وإن فريقا من المؤمنين لكارهون. وإن فريقا من المؤمنين لكارهون. جزاك الله جزيلا. يجادلونك في الحق بعدما تبين كأنما يساقون إلى الموت وهم ينظرون. وإذ يعدكم الله إحدى الطائفتين أنها لكم ما شاء الله. وتودون أن غير ذات الشوكة تكون لكم ويريد الله أن يحق الحق بكلماته ويقطع دابر ما شاء الله. ويقطع دابر الكافرين. حياك الله. ويقطع دابر الكافرين. وإذ يعدكم الله إحدى الطائفتين أنها لكم وإذ يعدكم الله إحدى الطائفتين أنها لكم وإذ يعدكم الله إحدى الطائفتين أنها لكم سبحان الله. وتودون أن غير ذات
الشوكة تكون لكم ويريد الله أن يحق الحق بكلماته ويقطع دابر الكافرين ليحق الحق ويبطل الباطل ولو